أزول مرحبا يسونا غير سكرا سبور أساكيدا ند نمسايف سربات أنا وتندف خضار دور تاكي قاعد نتورا يمين جمال بالماضي يسنجمع دي ميورارينس ورا نسنات نتمليليثي وتنتمليليث تقبوش افريقيا لساعدين غير مسار 2019 تربعت تموت ناقص ولا متعدله معنا ثورة 296 كاروت اكو تربعت لاغومبي يون غير يون سينا كاين ثلاثه كي عدن تربعت غنو ثورار تمليث ديك اكو تربعت تونس الجزائر قرفهان سيون يسوي غرولاش جمال بالماضي يعرض ويجرب طاسي ميورارن دي ثلاثه تملينا كيم ماشي تسربعت ديكش من نزل لاغومبي ديكش من نزل تربعت تونس دنوا اذا ميورارن يديرن كني وقت الحال يوانيك سراجون سيكسن جمال بالماضي ذا شو ان سراجون سي تربعت كيم دي تقبوش نفريقيا غير ديرين ذي مسار وذا شو ان زمر ادنكس يخص دي تربعت تمورتنا سمسالة كيكو فيها المسلا دي نوفا بويرو سبور بوسا كي لاكو سين في اول الحرمه الجاينو تيفوست عمر موسي انا مسنا مرحبا عمر أزول نور الدين أزول لي مثلا فريد ثنمير في العرض كاين إن شاء الله نيلي نفسس في الأول إن شاء الله ينفرجن دولين تذويل تيجرس إن شاء الله فريد سعادة كل ما سنسي ولا ثن غورنا أخم ضخمك فريد مرحبا يسك أخير في الأول أزول في الأول مرحبا يسك الذوق هي يسك أفريد جمال بالماضي ستة زوارا ميدي في كاس مونين 26 ميورارن إنا دينا تربعث ناثيم لي تاكل لاغومبي تربعث من الجزائر والحفل عند شحال هيكين غير لاكان هذه في كتاكونيت يكرم يورارن ويناد ذاني بلي كتيملي تم قرانت اغي سراجون تيملي تيمسك سربات ان تونس يضر ذاك الورا ومن بعد سنه تملي لك اني دينا يخدميت خاطر تيملي لي لا غومبي تيملي تم زواروت يسلعب اكيس قرات سربات تيسنات ليكيب بي وشوني سراجون تشمن 11 نيا خاطر اولى ديال النغماس ندوي كذيك تبع داف خضار انا سامشي كيدي الشم جمال بالماضي تربعتك تربعت لاغومبي اطاس اسمه اطاس 8 ناقص 9 يورارن وفاس يثيك تم زورتا يورارن بوغيرس بوغيرس مي سي سا سي اون بو فير دي ايسي دو زواكي تاكي تاكونيت كميد يوسا بالماضي وساعات ثيكوناتي اللي وكن هذه والي الدياف يمون جديد يوساد ديريكتومون ماتش اوفيسيال دونك تقول خاطر ما مدري لقى فهمني ما نسن لا مدري قال يغار ويتبدل لا يغار ويتولى لا يمون نظام ما ذي عرض دي بدل يغار الا قد ستهكيض ثلبعت كيف الغوري سيتي لو شوا ايديال الا اتولد وزما النظام يفالي ريلونسي لا كونكورونس ذي الوقتيس ثالثيس أسلغمية واحدة للوزيج أي غالي يزمل هذه ذكر تربعتينس il avait lancé la concurrence يون ويضمن لها مكانيس ثربعت يدي لا كاليفيكاسيون دوزيام تور دي ثاقبوش دونيت ثربعت يخدم من ماتش لا روسي يبدل تقيس ست ميورارين ديال الماتش الالماني انا واد يكس على الاقل يبدل 6 من سنه يون ودي بوام كانيس دونك جمال بالماضي يخدم لو برانسيب اكينيت اي سا فا دوني دي ريزولتا يون ودي ثورا par exemple Yessi Barbout il dit voilà ça veut pas du tout à la Coupe d'Afrique il vient belé parce qu'il avait deux options à gauche qu'il faut laisser il a قادر يعرف بالرحمه il a قادر يعرف الناس c'est pour ça مثلا même براهيمي إزراد يروح على la Coupe d'Afrique بدي تخمم il faut qu'il soit performant هذه يروح d'accord mais قرا ماتش تونس وين الماتش يعلن يغار c'est le premier adversaire costaud de l'Algérie depuis Youssef Belmadi. Tunis تروح على ثقفوش الدنيت اتعدى ثقفوش l'Afrique الجروب يقعرنا avec مصر deux mondialistes dans le même groupe c'était يكفازين بين la première place donc c'est un adversaire crédible ذا قد صار ان ديساور الجزائر خاطر زيك قالت تربحت الجزائر سهلت تربحت كونتر طوغو كونتر البنين تو Tunis, c'était un test. Après, c'était un test qui a donné beaucoup d'enseignements. شنو هو مرموس؟ ما إلا نغلط تكمل تقول نفريد جمال بالماضي
إميورارن يديو بيثيكل تاكي ويمد ثاغونيت كنا قارنا كنفورس تاغونيت إوا كنا دوارنين ذا شو مزمرن باللي زمرن أدرنون ان بلوس بور ليكيب ناسيونال إوا كنا دايرين ذي لا ليست فينال دي كونفوكي بور لا كوب دافريك دي ضرون دي مسار دي موا جوان كي دي تدون إشبار ربي بالماضي إمذانن ناوي ذاك يتبع ترفع تاغناوث أورجينال بالك زدات ترفع لاغومبي تيملي لي طونسيف ستا ماتش اوفيسيال اني ذا غادي يشكشم يميورارن ذي المزيان باسكو توالد يونام بوداوي 19 سنه توالد يونام والناس ناب النصر سي دي جون يرني في دلاطاس ذي ال 11 رونترون يجا لي زابيتويال تيتولير يجات سور لو بون il a utilisé donc il a donné la chance l'occasion يوغا ذاكي باللي دوارين باللي ميم نيثني سي دي كونكورون بوتونسيال ايوي ذاك نيك قيمنا كان ذي البون اما حرزنا ما لي جوار كيقيمن ذي البون لي زابيتوال تيتولير لي جوناكي ايزون بروفي باللي ميم نيثني زمرنا داوين لو بلوس ني اتوندو دو لا بار دو بالماضي داكور ويا ضرب الماضي مقدني غادي عاود عصا سيكي ايني قلا يتراجوث رنستي دي ميورناكي لا بعدا جديد انا ماشي او كي وين يمورا لا نيمورا هذا تركيز ماشي مدي تفاصيل يعني يوم دي سوا دي الجيد ني سواشين لا 4 دي جديدين في كلتا مزوت درس ندار 14 نوت مضضيض ابو سليك زمات فلوس كذا كي جديد لكن بعد النغران لا جديد الا لو صيف ولا شي يون ودملا الغرا يون اذا كاين غوفريز نغا يتبع ثربات عندنا وتبوكا يوني نك هو جينيت ذيريث لوصيف يتم فيران دي ثربات بارادو يلعب اريا دروا بيان يتسالي اطاس بون سو لو بلان ديفونسيف وساعات تصل الخدمه خاطر ثربع سنين الكومبي وثلاث كواكو بون يسوين لا كومبي يسلسل الجهاز بون il est pas responsable واحد 100% c'est un mauvais dégagement بوداوي بوداوي ديجا ولكن بوداوي ولكن سي ان ميراكل صافي اسكواس زوزكن الى يلعب دي الصحراء يونس السين يبغي شارف بيخدم لا بروسبكسيون ني بغي دير لا سيليكسيون ني يو 17 واقيلا نهار 18 هكا ابري مي قوالا باللي يسعى البوتونسيال مي يقيم دي بشار ويزميرا il peut pas progresser il a demandé il faut lui trouver un club le meilleur club c'est le Parado mais je pense que c'est le club خيدين زتشي البارادو سي لو سول اكاديمي كلان تساوي même اميورا لا ذيغار il y a un système éducatif c'est-à-dire ادي يلعب يسونطريني ويقار فهمت il y a les infrastructures et tout ثم بوداوي ثاني ليكيب ناسيونال ثاني ليكيب U 23 ثاني ليكيب ناسيونال انا واني اظن يوان جديدا الى يبويدو اوكيجا اساس اوكيجا لك حل كيفاني فوالا الو اوكيجا يتسكا دي ستاج مقبل avec الكاراز et tout bon بس تيك تمزوي يقلعف واش دارنا غينا بالماضي لا كونفيرونس بريس نيسو قبل تيمنيت هنا كنت دواكي اذا اساس ويسين زفير مبولحي بون باسكو الثورة انوالي بون وكيل الاختيار بالماضي كنت عزيز بوراس خاطر بالماضي كونتريرمون على ربح ماجد يتسكر الراي اسلغمين تاع اساس الشباك دونك انت يتبع عزيز بوراس وكي جا كيني ثم تولي السي في ينس اثني لها سي ان جوار دو ميت يقلن تم زواروث اللي تيزلت لا ليغ 2 دي فرنسا دونك نورمالمون اسكو سي دي دي غارديان دو لا ليغ une française France Guinée c'est une usine c'est une usine à former des gardiens de but c'est un grand ensemble de gardiens de but il y a beaucoup de gardiens de but du niveau mondial des Français donc c'est une référence en plus des bon Temli Guinée et Tunis à part un mauvais dégagement mais il a été solide de manière générale ولكن تحسف كان في الكحل وثنورا عطاس يلعب 13 دقائق ابخي فاق ايتو اوكي فنهضر ويذ الا ويذ ماشي دي جديدين بون يسون تكا دي لي ستاج نزل مي كان لا شونس وين يكسر عطاس يكسر عطاس دير فلو
il a presque tout le match contre la Gambie. C'est que ça n'a même pas fait Gounatine, mais c'est-à-dire il a eu des occasions à il n'a même pas pu se créer des occasions. Alors qu'après Kshmed Naïdji, il a eu une occasion de but. Est-ce que ça y est, c'est-à-dire s'il croit sur sa participation, est-ce qu'encore il y a le hal, parce que tout là, il y a la phase de préparation. Il a dit là avec les 23 joueurs, il a dit sur 3 matchs amicaux. Il se oui 25 26 مليون après هذيك الثلاثه هذه في جدا 23. ايه ولكن ما يسعشك ما وش بغى فهمت الا قاعد يخدم 23 il va pas perturber un joueur il va pas l'empêcher de prendre ses vacances يجمع ذويون ينوسي يرقم اكيوار ابوسيوارا ايه شو كارثولا بالماضي هذه ديريكتومون 23 avec une liste d'attente si jamais يونتي يتسجل حدا حاجه النظام انه انا نسمع في كيكار مصر كنت لي 23 كان سقسيك مروه الشيلي قالوا كذا كي جديد كي ديبون دروي كعجبن دروي تصوري بالليك بالماضي ساعه الحقي مثل ديبون ودروي ما كدينا فريده سعاده دروي كزيدون تاغونيت يعني صراحه سكا يروح اسوم كان مزمر ديك ورا ما نقولت كان يسحسفا كان ذي ثمليلي سنه كي تمليليين جايه مرباح يوبي ثيد مقبلي سي زغبا دونك لا كونفوكي على ديرنيير مينوت سار من بالك ما من فرجن سار من هو كنا ثوالين ولا اون ميطون هذه عاس كونتر لا تونيزي ناشو باسكو سيتي لوكازيون جامي اذا يكزمر سي مود ثاغونيت على جالك ندينا فريد ثورا لي دو بروشان ماتش اتورير ترفاث تاع النوث مقبل ما تروح ثقفوش نتفرق ذي مسار ورشوك غارة ما إلا يغرد مبولحي سي كني قارنا كنا أجل ثاني بليسي ثوركا ما يغال دي لو كونفوكي نوطر فوا وشيك غارة جاية مرباح هذه عاوذة سي ساول باسكو ما إلا نوالا ثيملي دي مود دوخا عزدين زاد ترفاث لا غومبي إلي تي فريمون أو توب الماتش ني ما نكمل اوكيجا il n'a pas vraiment été inquiété par les Tunisiens surtout وزرا كاين ميزا بار ليرور نيك خدمي سينات فريد سينون يخدمت كلك سورتي كاين جي فيو لو ماتش خدمت كلك سورتي ازاردوز heureusement les bannis il n'était pas cadré l'attaquant surtout نسني لعب l'avant centre de la Tunisie il a raté 2 occasions سقرو et le gardien était out sur les deux actions. C'est pour ça que تقارن فرج انترفاث تاع النوت سار من لو كان جايه مرباح يمد ثاغونيت خاصي لو كان اون ميطون يوكنت يولي زاد ترفاث تونس مالا نكمل الدنوال دار بن خماسه كيني جنسيت سور بن خماسه باسكو بن خماسه يشبه يا ربي لان اميورارن ذي تلمست ذي ثربويا النظام دي ثمورة الجزائر ثورا كاينو كتشمغارا غادي لي شوا بالماضي تسمو اللي كان ونغمس يشبه ربي لاني ميورارن زمرنا دو فرارن خيريس يونم بن خليفه نغيونم سيدي علي العمري سياس كونستانتين نغيونم ميصالا مرباحنا فرحي الصوره زمرنا دمودنا بلوس خير بوكنا دي مود بن خماسه باسكو بن خماسه ماشي لي كاليتي سعيره يورير دي ثرفات تاع النوث يورير ثرفات تاع النوث اولمبيك لا معنى دي تمليلين كيتين كورا اكثر بعث الناس تيدوك للجزائر اطاس تمليلين ويوريرا مرا بليسي مرا ثاندي البون لي شوان فروجي دي فوا بن غيديك سلام لا بلاص نزنا كودري سي بور سا تقرا وزري غير سور كيل كريتير بن خماسه لا ايتي كونفوكي اون اوتر فوا باسكو لاني ميوريرن ارجنتين بالك ينفرجني وكن هذه لين ثربع تاعنا اسني موت ثاغونيت اكي موت ثاغونيت ويضنينكي بوداويش بي ان باراتي سون ماتش الى بروفي باللي خاصك مازالت مشطوح مزي 19 سنه يزمر اديو كان يزيد تلمس تربع تاعنا فاك دينير دي تلمس الميليو تيرا باسكو شبه ربي طايدر خلي سيقارن ذلاواني وكن بالماضياتيكس شبه ربي طايدر il peut donner encore un plus pour l'équipe nationale. Je ne suis pas de l'avis des autres et qui قارن باللي طايدر il peut pas كي نقارن كن سامبوس يرنا ثلاثه يظنين دا الحاجه اف بن طالب سي فري n'a pas été convoqué نتيك ابراهيمي mais une chose est certaine من مقله لي بيرفورمانس بن طالب avec Schalke 04
يخدم تيمليين دو نيفو sauf dernière Mothura, il a été suspendu relégué en équipe réserve Schalke 04 pour un cas de discipline ماشي خاطر pour un cas d'indiscipline du CR à stade parce que من بعد ننسى يفوت السبا il a expliqué انشتني باللي يساعد جراح non يساعد زيود درغورس كخما بروديو CR على stade pour assister au match contre Leipzig c'est ça. دونك الا لوصيف يشبه ربي اسمر ثم كانت الناس كي قارنا كن سا صرا لا دوبلور دو عطال ام بعد سي او سيليكسيونار ناسيونال دو فوار كي فا جوي غير السيناكي سي الجهه ثيفوست توت فاسون اوغور الجهه ثيفوست يفرا وسي الجهه تظلمات فارس يورد ذيك النظام سورتو ذيك التاكي كونتر لا غومبي يورد باللي ذا ميوراري خلالن ام كوانيس دي زرفات تاعنا باسكو ما الا نوغال شويه في رسمي ديوسا فارس اطاس ايتي كريتيكين اشوف الجوار كاين سيتي دوبيناكا ان جوار يتلعب ذي الكالتشو يتلعب ذي الايطالي اون بلوس دو سا سيتي ان تيتولير انديسكوتابل وثورا الي كونفواتي بار دو غران كلوب ذي الايطالي دونك الساكي واعي غير كيني ويضنين ام كيتولين يتسمودو نتا مولينسن افي ميورار موغاداكي يشفان موغاداكي نعاد هضر ناك داول اف بن طالب ان شوزي سيرتن زريغ باللي بالماضي غادي ميورار اللي خاطر ناك في جديد هنا كي كان من بعد نوار في السنه داكور يا با سوسي كيف نروح يعني كومبارتيمون بار كومبارتيمون ما فوالا فريده يتساعد نقوم كان خاطر شحال ديما سقسيات لو غارديان دو بوت اساس وشباي زي حاسس ليك تورا داك اللي تمورثنا كثرنا الفنوه دي حارنا كان ويسين زفير مبولحي سورا غيرنا سنه كثرنا فينا دي ولا كان ويسنا ويس 4 خطر مبولحي ذا مزورو كي جا ويسين ما الا دوخاد ويسنا وكذا كي كان مزور لكن ساعنا كان يهضر بالحق يوكن خاصو اساس ثاني جراح اسنين كان مزورو نتا خاطر زرار ما ديوار 45 يوم ناضي كملنا وكي جاي دويساني كنت ثم زواروث نورث الجيوث انت مني كان خاصك تونس 4 طام قرنت اسنيد وكيل ويسين سما شو دي قوريني وياك امكن كينيت تعسس شباكت سي ان بوست سبيسيفيك ماشي مية سونسي ماشي خاطر زمرة تورث يونا عساس ادي فيرب اللي اون بي فورم ويلهالا انا ما ديس الثربع ثار نوتي نس ذم النظام اي تفكر لاني اطاسي مزيان ذي الدونيت ماشي كدي تزاير مش فهم 2006 لا كوب دي موند 2006 فرنسا لو ميور غارديان الوقت ني ستي الغارديان ليون توري سميث غريغوري كوبي يلو تخدم من تو لي زيليميناتوار اكسيتيرا اكسيتيرا ميديورال زيدان مثل ميديورال يبوديس تورا ميول باكيليلي ميم دوميناك اسلغمان يبدل يكسكوبي يرد بارتيز كي تي سسبوندو 6 موا خاطر يسوسف نكري ذا كيو فقاري اللي خدمت دي فرنسا خاطر ايه قرا ما ها ساكن داك المثلاكي وتاكد المثل دار نوير وكورنا وقفل مونديال يعدان ومن بعد اقول قفل يسولز لوفي وكن يوارد تيتولار والله شو قدرنا كسر الماني كفون سكو حريش امزورو بصح اي غير وانت كانت تقولي تي كذا قال لي ميور اون فورم ديال السواعثني خاطر مدني وكين امكانك ينس يجرح نغيلهم بون فورم ينس يبغي يضرب بها اتكسر لا كونكورونس بخاطر بيد مساك شيلت ني دي تزوارات بالماضي الى رونونسي لا كونكورونس وزري غير مشيتي لا كونكورونس خاطر وكون فقاره ماشي شركه سبيسيالمون وكذا دي قارن سي ان بوست سبيسيفيك إيه ما إلا صدر وكين إلا ولا شيء تنسيد مزورو ومن بعد ويسين نبويتيد جنرال كونتالمون بولحين أو كي جانا ويا ميك تهضر في البرينسيپ كي دو لا كونكورونس ما إلا لو ميور وينيك توران دي سواعثني والسكرانة تاغونيتا ماشي عندي ناس تاع التيتولار اتسجل تقوم كان ويس 3 ويس 4 خاطر ثورا يفال ما إلا بولحين مزورو وكي جا ويسين هادو دوخا ذوي ثلاثة وكذا كنا معناها بالك ما يجرح دوخة وطفل كانيس أم زعبا أم مربح قايا أم شعال أم صالحية مياه وكذا كي ديوفرنا هكا أرمي المياه سعون تاغونيس خاطر ميدني في إلهام ميدني في بارتيز اسمي كتفكير غوري كوبي
امكان بارتيز دي الماروكي مدينه سوسفيه وين ومن بعد خطان تساوي ذي مكثر تساوي استوى ذي سواع ثاني كوبي لي طرديق يخدم هاك دومينيك حا وقبل ماشي كان دومينيك ميم يمسجرنا دي فرنسا ديال وقتك وكذاك تابعان ميم لي زونسيان ولا لي سيليكسيونور وكذا حارنا باش يخدم على خاطر ذي قلنا ذي كوبي اخر ذي قسم خاطر ونا شامبيون دو موند وقبل اسيلينا ديواد قول كان وكذا في تمثلتك كيف تقال شيني لو برينسيپ دو لا كونكورونس صح ساك اكيد نجاوبها ادنو غالا بارتيز ميديورال en 2006 فرنسا تبط لا فينال après تخسيت au tir au but est-ce que مي لا كوبي تيجي لندا اساس اتذاوي نثاقبوش مزميره ادنيني ميك قال وقيلي سي دي كونفيكسيون دو بوكو دونترينور كل ساعه حتى ريال مدريد c'était Thibaut Courtois l'Assas. Il y aura Zidane, il y aura Navas. C'est ça, les gardes Aïra, parce que Assas Chebek. D'accord, mais Assas Chebek, il commande 5 joueurs. La défense, c'est fun. Donc il faut qu'il y ait communication. Avec la concurrence. Oui, il a la concurrence. Mais le problème, c'est que Raïs Boulhi. Big Youssef de l'équipe nationale. Michel Zouaro, contre l'Angleterre en 2010. Depuis 2010. C'est l'Irlande. Machami Kalwakhir. Et Machami Kalmi, il y a des divans, Bouidem Kane, c'était contre l'Allemagne. Chauchi, il a un mauvais match contre la Slovénie. Après, contre l'Angleterre. L'Angleterre, c'était Raïs Boulhi. Mais Simirene, il a rarement déçu. Le seul match où il a commis encore, il a sauvé un penalty. Match de Burkina Faso, de Ouagadougou, dernier tour de la Coupe du Monde. Et il a fait un penalty, il a 2 buts sur les 3 de la Fontaine. Le match retour, il a fait agir la concurrence. Il a fait des matchs retour des Blida. Là, maintenant, Boulhé, même avant la Coupe du Monde 2014, il a Verata, il n'a pas de club et tout, il a fait une grande Coupe du Monde. 2015, c'était l'un des rares joueurs qui était à leur niveau de la Coupe d'Afrique. Donc, affaire c'est un poste spécifique. Par exemple, l'avant-centre, c'est un poste spécifique. Mais là, c'est un poste spécifique. Gardien de but, c'est dans les machines, c'est des nains. C'est ça. Rayo, Ivan Saher, d'accord, c'est الأول نيراك مكيني ماشي كيني إسلاميين مقارنة إيمورانين مقارنة même des présidents إسلويين مقارنة كلوب قال لها gardien جينيت il faut pas Peter Shilton non l'Angleterre il l'a dans des petits clubs. Là, pendant 12 ans, Shilton, c'était le garde. Où tu me dis là, Peter Seaman. Voilà, Peter Seaman, gardien Arsenal. C'était pas forcément le meilleur. Bon, en Angleterre, la plupart des gardiens de but, c'est des autres pays. Parce que ça les drimen. Mais Peter Seaman, non, parce que c'est une culture. Et comme je dis qu'il s'est dit, قال سيدي كديلوب ثاني الجزائر بولحي ولا شي ودي الجزائر ودي قراب بولحي سي لو ميور فهمت وسميات الا قبول حد يخدم خاطر تكنست غنيتي خاطر تكنست غنيتي تيكلت داكور مي كنت كتغنيتي كي وايض يوياض ماشي وايض يون كان يوياض حتى تسكن الخيرس داش كي فاك دينا كيني ذات كيني فاك دينا كان ما تهضر ثلاث نض باللي اوكيجا سي لو كونكورون نيميرو 2 نو نيميرو 2 دي لا كونفيرونس دو بريس تونس قبل لا غومبي بلي كنت زرع لي كلاسمون سي لا هيرارشي كني سي يسمى سمح لي كنظن كاين فاديني كاين ناس مده اسر غاستقسيا كي بالماضي سور كال باز اوكيجا URR une compétition africaine. UCI n'a même pas le continent africain. Les conditions dans lesquelles se jouent les rencontres. C'est vrai, il y a des massars et tout, mais il يكرد ذي لورب ثورة من هضر مبولحي il a gagné en expérience ثورة 9 سنين دي ثربات تاغناوت 9 سنين دي ثربات تاغناوت مبولحي سي 2010 نتا ثاني ثربات تاغناوت من موقل نتا يقد دوخا كينيا مون سونس ا مون افي دوخا
et il peut donner satisfaction, il peut être le concurrent Mboulhi. Surtout Mboulhi, on a la forme Mkhatsili après le retour de sa blessure. Il y en a la blessure qui 45 jours. 45 يوم ونزريا اسكو اتكمل لا blessure كي c'est la convalescence. ما لا يعطل c'est pas مي تو دو افوسا كي ساعه غزال c'est pour ça 45 jours سي سا سي امبورطون سي بور سا تقارن كيني وزري غير كيني عزيز بالمئة كيفو ثالث نبولحي ما مشكل ديالي الى قد حبسها لو مود مي لا ستادير لو مود لا لي كونكيلز ما دي لو راني ندو ران ما زمرني كي شوكا الى قد تاديني خلاص تحبسها ناريف ا فير ان ماتش ناريف كومبيتيسيون où il va montrer ses limites ناريف avec ما بوين لا كوب دافريك ما بوين لا كوب دافريك هاتي فاتر ما بيني يخدم تيميتو الهار ثاني هي رانتي ديال المونديال رانتي زعما مشيورا كنت بوركينا فاسو دي بليده بعد التيتولار ديال المونديال نسى ايه اشو مربح لينا جايه مربح non c'est vrai اكو قال بلي c'est un jeune gardien il est prometteur et tout بصح لقات نتسو il revient de très loin ملي تبدا لا سيزون il a été marginalisé اكل ناد بلي ماشي خطر ديريت ماشي خطر ديريت ايه اسكو ساعدان واش كيواسيكسنا مكانيس مي ايه اسكو ساكي مي كيفدا كيف مي كيفدا ابري بور مي كروح ديري لا وين ماشي غير تديريف خطر ديريت راه ديري pour des raisons extra sportives après Youssed مزيان يغيل la première décision initiale il a fait titulaire il a fait de très bons matchs des coupes d'Afrique et tout سي ناك من كيفو ثالث نبولي خاطر ما الا كان مربح ذويه صالحي ذويه يقلب ما الا سقر الا ديما تروح عند سوراري وكلا فكر ويسينا ويسرثا يمبوي ضربي ا مومون دوني اكني سينا زيماموش خاص نسينا سوسينا راكب بصح نيس تصغر باش سورارا ويس اكدي دينا بون اكدي قال la spécificité du poste à Guinée déjà c'est un poste ماشي مويا c'est un joueur qui joue avec ses mains c'est un joueur les gardiens de but se blessent rarement quand ils ne sont pas exposés. Mais chez un joueur de champ, elle dit tu vois جراح après il y a une elle dit autant كانيس elle dit فرص تقليد فهمت c'est un poste où on la tasse les clubs les gardiens de but c'est eux les capitaines d'équipe قرنك un gardien de but c'est monsieur 50% de l'équipe déjà même la défense l'arrière garde la défense les défenseurs mais là le gardien يهضر il les oriente pas عمر وزمير غير دينا عمر موسي يتخمم كما اللي كنت بغي غير تمسلايا واساس شباك وزمير راه غاديني ضوي زمير راه مالو ستكي دار تاونس دا كيف غادينا اذا شتا كاينني دير شتيغن اساس البارسا حتى سي بارمي لي ميور اسكوساكي ميلان نوير والارمان تفاس كاع حريش ماشي كان في نوير كنا ماني ليفربول نسيتي نسيتي وتيبويا المونديال alors que Gumkani c'était le meilleur le roi Sani le roi Sani لا ملي ما كيستانشو قال الجارديان دو بوت سي ديفيسيل تبدل تاكوازن يعني الجارديان دو بوت تاكيد احسن شبك ديجا لا قادي يفهم avec au moins deux personnes les deux arrières centraux sans compter qui commande la sentinelle les deux arrières et tout attaz mais l'Allemagne mise par des c'était pas à cause de l'Erkan, les attaquants ne marquaient pas. Ouais, mais 50 000 occasions ou tu marquais نار ماشي كتسايتو عطاسي المسلا فوق بيان سور كيما الأركان هو الزرام كيخدم عزيز بوراس اصلا ما انت ما تكمل من راه ثموت مثلا ثموت chaque stage يتساوي ديوان غارديان Zam qui il prend la fiche technique de chaque gardien. Il a un fichier de tous les gardiens. Migla l'équipe a pris. Il bouille Moussaoui. Il bouille Salhi. Il bouille Rahmani. Il bouille Shaal. On dit qu'il a une fichier. Après Thoura, il a le numéro 1, numéro 2. Numéro 3, il va voir selon les adversaires. Et selon le fichier, la forme de scène, et selon le fichier, les spécificités. Il ne va pas prendre un gardien qui a les mêmes spécificités que Boulhi.
فهمت دونك il est en train de recenser هاك اللي يعسسن après هذه يختار selon des critères définis par rapport aux adversaires de l'Algérie de la Coupe d'Afrique. داكور ذي تمحدث زيش نقارد الا الخصاص الجهه تيفوز تاكو دلاكس يبغي ضربي زين كدني يفراو وراكي ذي الجهه تيفوز نساع عطل عطل تورا ماشي كان دي تربع طاغنا ولا دي نيس ولا دي فرنسا يوسكو سين سمزورو مازالوا تفيو كفيا ونسكو سمزورو قارنس ما تسمسيطا في سجارنا نسنا وكذا قارنس دي لابري دو سار شامبيون دو فرنسا لاتيرال ضربه مع الطلاكي وهما نسي سيديكا دونك نزمر دينيا الجهه تيفوز تمحدث داينوسا ورزات خلاص ذكور 11 سنه وقت 2008 تقليب ان اريا دروا سي ريغلي ميم افيك ان دوبلور دو اريا دروا اي اون بليس يا دوطخ اوبسيون سوا تمحدث الزبله ديالي ماشي ذكور ديجا دو ماتش سون كيسي ان بوت attention ولا لا كاجيبت bon quoi que bon la Gambie c'est pas une référence mais ah non on a écrit c'est contre la Gambie سمحي كان mais c'est tough. Il n'y a pas de problème. Pourtant, c'est les deux matchs, c'est les défenseurs d'un Vedel, mais chez les mêmes. Souvent, ça a plusieurs options. Ougour, mais chez les défenseurs, c'est aussi sur le plan le bloc défensif. Le plan de la tactique et tout. Et en plus, il faut que tout le monde participe. Par exemple, Thimlilis de Tunis, attention, il y a Fouroulis, nous voilà Mzikni. فوغولي تشوغ تمحدي مي باسكو فوغولي زيكني يلعب ادروات ميكلا ادروات تشوغ اللي تعاون الديفونسور دروا انت يلعب نيميرو 10 الماتش كينيت 10 شويه الا اوبليجي يقيم يتلمس فهمت دونك لو روندمون دي جوور يديبونسي في بلان تاكتيك يلمس تمحدث خاطر يفدر يلمس محدث الا يون اثاني يبودا بكان بالعمري ثم عن هذه الدنيا يعرض يجرب دي ميتا كيكون تونس ماندي وقبل الى عبد اللاوي عبد اللاوي كنت حليش عبد اللاوي كنت حليش وقبل كي يوغل الحال يعرض بن 70 خاصة ديالين بن 70 يصير الجهه تظلمات وماشي ديلاكس يا درا يفد دوران بعد سنه خاطر قد ولا سنه تمرين كي يا درا يفد دوك خروس دان وايرين ديلاكس بون بالعملي يبويد شو كاي بويد كاينس لا بريستاسيون نيس الماتش نطوكو اكود الماتش كينيت ايفان سيتي لو ميور ديفونسور السيريس بالعملي ثورة بون ثورة انواذي اللي تد بالعملي فهمت خاطر ماندي ساوز باش هذه الجهه تيفوز ماشي دي تيفوس دو لا ديفونس سونترال خاطر ما اللي يصعب بالعمري ويسع سنه انتفاع ثني ضيد حليش نغ بن 70 عبد اللاوي عبد اللاوي ذن ذا شو كان سيف ايمان دينا وتسوي رانا يوي او موا كات ديفونسور سونترو ميم وي يلعب فيرسيتي ولا شكاتياوي لا مندي فاكراطاس يهضر في مندي الا كنتبعش يخدم ديال ليسبان بيتيس ماشي الامكانيه ماشي الامكانيه كي دي ليكيب ناسيونال كسورال دي ها يلعب ديفونسور سونترال ايضا هضر ميغيل ميدو يسافر 14 غناوت الى ديما دي جهتين وسط بعد يغطى لاكس بوينت ايغار الوقت اللي ثالثني اللي يلعب دي غانس اللي يلعب اريا دروا لانه تبع تاع نفس الوقت نيه لو قولني لاريا دروا ولاش دونك سيتي بور ديباني من تا لو بوستينيس دو فورماسيون سي اريا سونترال داكور دي بيتيس يلعب اريا بالعمري ماندينا دواي ابك ماندينا دواي وكيدير هذا الصربايه دي والي كاين ولا ماندي باسكو ماندي عطاس يثي كريتيكين دي ثيمليليني لي ديانير بارتيسيون دي سورتو وقت اللي 15 ماتش نيجيريا اونتر اوتي تو عطاس كسوين سي الجهاز مي ولا الماتش كاين الجهه تظلمات الجهه تظلمات بون باسكو بون زيكني يافي زيكني سيتي غولام انكونتيستابل بروبليم سي غولام ميم دي نابل ويلعب على طاس فارس يفرد اكيد دينا عمر يفرد دي الشامبيون دي الكاتشو لي شامبيون ايطاليان الطاسيك ساعه لي بروبوزيسيون يمكن يفدل اونتروت نابل قال مي يروح غولام تثني داوي كوب كانيس دونك فارس ديجا سي اون اوبسيون سون كونتي بالسبعيني انت لو بوستينس يحمل انت اريا سونترال لا معنى ديران يسوق اريا غوش دونك سي اون اوبسيون كوم اريا غوش مي تي لي بلوز اليز اريا سونترال دونك كي تقول ثورة الوقت كينيت فارس سي لو بلوز اون فورم داكور عمر ستوزل كان افياك ممكن كنت محدث ترى من ولد محدث ذي تلمس تمحدث ماندي
بالماضي فان هذه يبدل ثمور للناس، هذه يبدل ثمور للناس وتساوي راه كوم دوبلور سور لو كوتي دروا اثيوي كوم كنا قرنا كن كونكورون ذي لاكس نتسد بالعمري ولا نويض من بن سبعيني اونكا وديوغالا راه غولام من كاين يشبار بيتك يسموني اونكو ديوغالا راه غولام ا سون نيفو بن سبعيني اثيوي كوم دوبلور بوكو بلوس سور لو كوتي غوش دوبلور لا تيتولار سا ديبون غارس دوينا في فارس تقارن فارسينها الا دغنا عبد اللاوي السياره يتلعب ذي لاكس مي بصح تقول ذي ليكيب نسيسيون يتلعب سور لو كوتي غوش فهمت دونك كنشتكي بالماضي شبير بي إلا يوتيليزي اسمس عبد اللاوي ذي لاكس باش يوالي باسكو يزرى بلي سون بوست دو بريديليكسيون يتلعب ذي لاكس ميديسيون يتلعب اريير غوش ابري بن سبعيني كيف ذي ليكيب ذي تربع تاعنا وتسلع فيه المست محدد وديراني تسويرار الجاهل الا واض وميورار داغن طهرت ديوغار سي لا بليسور سي ان جوور وشو قال ديوغار سا ديبون زرير يزمر ديوغار لي ليغامون ابري يعني كل حال سي فري سيدت قبل نحر عرفت منطقت الى خلينا دي سي المسؤول ولا كي دور اخرى ثم جا كنت مسمي تزورا اوريوس دي سورا ابراهيمي فولي في درهم كان خاطر يتسهل غارد فير محرز يغاري تاغور يعني ماشي محرز كان يكتغمن رزات ودي صغار غارد فير يضرب بالماضي ادي في تكتيك بورر خاطر شفيض غوركيف يساد 4 سين 4 في الجد ابراهيمي ومن بعد وتشارا كنقار ومن بعد نوغان ميدو يساوي يضرب اديو غال ابراهيم ترفع تاعنا على حسب نسلات التمرين كي ولا الا ومكانيس ناض فغولي غار نتا اذا ما علمتي المس بالنار خاص ولا مي في الدل امكان وامشي رايلين سيني ميورال ينزل في الحديث دي لا ريكوبيراسيون خاطر يبغي يضرب الوكيم اذا الشونتيه مقارن بالماضي خاطر رزات بونجح كي ضراي وزرعه ويزمر نسك سام كاليس لان وين فيرس الجهه يفوز نفاز المط وين تسبسب النيط بون ديجا غوركيف ويخدم 4-4-2 في ابراهيمي يساد يخدم 4-4-2 انت ميغلي ابراهيم 4-4-2 ابراهيم يتورانا 4-4-2 اي مي انت اون بليس يخدم 4 الا يقولوا قالوا يس الوقت ني الا يلعب محرز اغوش دراع ابراهيمي ديريير اي فغولي ا دروات الوغ كي ثورا ابخي ميك هضر يسلاش يطيح لا بريس يبدل كان ياخذ يرى محرز اغوش يرد يسميس فغول نو ابراهيم يلعب يرد محرز ادروات اي ابراهيم يرى اغوش يفغولي يفالي جوست نو با سونتيتي قال بالماضي كونترالمون ا غوركيف بالماضي يتشابه طاس غوركيف لوزيتش يسادابت على لادفيرسير يسعى له تاكتيك فيجي بون الا قد يختار لي دو يبواس خسر مجيد بوكرع ناس كثير ذا قديم ذي تربح تاع بداو اللي ضربك الوقت ني افيك ماشي اللي كان سوايضني واساج افيك سعدان افيك تخدموا افيك سعدان افيك علي لوزيتش افيك بن شيخا ناس افيك ناس كثير تجرب هذاك يسلق بين جيت توت لي تاكتيك انت لا تاكتيك يقول من الجزائر تربح تاع الناوت لي جوار الجيريان ينيد 4 3 ينيد ولا مخارج سي ماشي 80 يلعب 4 3 60 لي زري 60 4 3 سي كي دونك والشكرانه بالماضي يبدل il va inventer un autre système. Bon, il lui faut soit une sentinelle et deux de soutien, deux récupérateurs et Yewen un numéro 10. Dans les deux cas, il a Yewen. Chita il est blessé. Athel Boudaoui apparemment il est Boudaoui est-ce que اسيف كتاغونيست ورا اكني ديو فرق بوداوي ماشي كان يرقد عادي سي ثربات اولمبيك بعد شت ما يتخبي مالك كي بالماضي يوني ساعه الى لو نيفو في اثيوي دنويكس دنويكس انكس باش هذه كم كان بوداوي با ديجا عوزان وذيكس با اكيد يقرا عمر بالخماسه ما خاطر مسلم بخماسات سلام دا في طايدات الولي كي اسكيلي الوي قلان لي كونكورون الا
بوداوي، الى بالخماسه، الى عبيد، الى طايدار طايدار، الى بالطالب بالطالب حلاكوت نوارا 18 دقائق ماشي لك حل يميز يساول ماشي الا كنفهم حاجه اي غودي السوله راهي بالطالب اي غودي السوله راهي ابراهيمي سي با اون سانكسيون هذا شو سهل انت يبغى لي ثمانين كي تسكناتنا ديوالي يبغى يجديد ما يدوث دونك يا ريمانيس ديت فخت ساخا تصوير مي بوداوي وفرارد اديا في مانيس زدت لا كونكورونس في دمسالي تازوارا الى قد يكسي وسكسن ناقصين سكسن كنت يا ان بوست و يسعى السيلي بيون يبغى لي زار ودي تسوى التيتولار باغ اكزومبل الي غوش الى بالليلي الى بالرحمه فهمت غير ديوي ابراهيمي يسن سويرين يكوني سون نيفو فهمت ادروات نو يبيد محرز باسكو ابار هو الناس ولا شي ينظم دونك يبيد محرز ذي ميليو يافي بوكو دو كونكورون سي بوسو دي بوالا بالطالب مي بالطالب يكوني سون نيفو ثم ما يوالا بلي ويكي يجرب وصافنا راه يسوي لك يتراجو انت هادي يسوي لي بالطالب سي كوم سا كو ترافاي بالماضي الى قد زرد باللي يتلمست بونر هذه ساو 6 ميورار باسكو ما الا انت فاهم شحال هادي اختار 23 ميورار ناكي غيرسن 6 دي تلمست 8 دي محدث 6 ويضنين 18 هكا دونك وكذا دايرين ستادير لي كونكورون فاك دينا ستادير لي دوبلور ديال سور لو كوتي غوش سور لو كوتي دروا اون بوينت داغون دي تلمست هذه لين 6 دان ويضنين يمكن يشبه ربي بنطالبو دي كونفوكيرا باش هذه يموت ثاغنيت سوياض ثوري يموت ثاغنيت ابن خماسه يموت ثاغنيت اسمي بوداوي يموت ثاغنيت عبيد ديوغالن بلوس الكحل يديوسان ذا ماينوث ثورا الكحل ميلان ولا لا بليسيرنس لي ان بو كومبليكي شويه يزمر ديال شهر النفس نا اكثر لا بليسيرني يكسايكن دونك شبه ربي وشكاره اسدس تكونيت الناظن يوكلنا ديال لي غير 23 ميورير ناكي بن خماسه داغن وثنولا يعني سوير مقرنكا اتي جنة ذي ضماعي وكنا ذي ليغا 23 ترى ما نهضر في السينا كي كان وكذا كي ذي ماينوثن خاصة كان بن خماسة يورار ديجا في ثربات تاعنا وثنا ذي ثربات اولمبيك يقول بوداوي يشبه ربي بوداوي سمر ثم كنتيس وكنا ذي الدو ارتقفوش تاكين تفريق تقول دم بعد غير طايدر بن طالب عبيد الا ذا ابراهيم دونك سالك ابراهيم خاص حسب في لا ابراهيم سي ديت لمست لا ابراهيم سي اتاكون غوش دونك وكذا كي اجول ديت لماس هي لي ريكوبيراتور اي لي مونور دو جو لي ريكوبيراتور ديال ربعه مثلا فالند غوري بوداوي عبيد طايدر بن طالب بن طالب ما يعاود يسمي سورا لي ميليو اوفونسيف الى فغولي سواء دياوي ان اتاكون ديال ميليو اوفونسيف الى بالناصر فوالا يفغولي الى بالناصر داكور كاين 18 بونجاح خلاص يفي لونانيميتي بونجاح سيتي الميور اوم دو ماتش كومباتيف يتماركا يتساوي يتخبيش يتكونطور تري بيان محرز aussi indiscutable. C'est le capitaine d'équipe, c'est l'ambassadeur actuel du football algérien dans le monde. C'est là que خصن l'insigne خصنا ربعة. شو كإبراهيمي الأثيوي. إبراهيمي وسيدي بوالا parce que il snit, il voulait donner l'occasion à d'autres. يالنا إبراهيمي même des clubs لعبت match par match parce qu'il se blesse beaucoup. Il est en fin de saison, ils vont pas prendre le risque avec lui. Mais Brahimi, c'est une valeur sûre. Donc l'un de les doubleurs de scène. Chouka, malgré le mauvais match, Belaïli, c'est une valeur sûre comme ailier gauche. Barrahma, c'est parmi les déceptions. Il n'a pas saisi sa chance. Ouais. La doublure de Mahrez Van, c'est Oulnes, qui a plu à beaucoup de gens. Sourat, Eddie Crossan, la doublure d'un Bounjah. Aka. سليمان لازم ويتشابه لك سواء يا درفلو الى نعيجي نا بالفضيل يزمر ديال نا غادي سيو انكور بالفضيل يزمر ديال بالفضيل كي جو يلعب ريغوليرمون هوفنهايم ويتساوي فوالا داكور اسكسي وكي ضراي ونديش او مارك فريد يدرا ديك قارون بالماضي فرانت
نو سوريس كنت قارن واحد 80% اللي فيكتيف قبل بعد سنه تمرين قبل سنه تمرين الا ساعه واحد 16 ناقص 17 مليون رويس ثورة فاند هذه الساعه الشك فيه ولا خسين شكر ثلاثه لو كان سي خاطر مازال اون دات فيفا ثقران ماكو تزوران جوان. Non, c'est pas une date FIFA. C'est parce qu'il y a la Coupe d'Afrique, c'est en 3 semaines de préparation, ils ont le droit de jouer des matchs amicaux. 2 matchs amicaux. اي ساعات خاطر ميم خاطر لو كالوندر يعني هارمونيزي ميم خاطر ولاد لوروب سورا لي زيميناتوار لورو 2020 دونك هذه تسربوا تمرين بوغاز صدير إزعار تقوليتي وكنا ديورار سنة لا ثلاثة تمرين تيجمات يا درام إزمار سيانغاري مير نادي تمرين نيا يورار دينا إزمار ديفدر الرئيس non إزمار لا يغار parce que il peut y avoir des blessures il peut y avoir des méformes voilà شيء تنوي دينا بليشيتا بس بليس رونالدو Ronaldo il est blessé il est incertain les matchs la Champions League tu peux pas savoir نسي les grands دينا تقولوا يس بالك même les 23 تقولوا يس mais il va pas s'amuser, il va pas risquer à dîner des Warwigi alors qu'il y a toujours, mais encore, surtout les derniers matchs parce qu'il y a l'enjeu, parce que les joueurs aériens, c'est la fin de saison, donc il y a un risque plus grand de blessure. أقدر لو خمسة نظام بارامتر النظام أجفاد نتصغر في التيراج وصورة سنة 12 أفريل ودلوا وكذا داري ثربات الجزائر. Voilà, le paramètre c'est selon l'adversaire. Il y a le choix de l'adversaire aussi, tu vois qu'il y a 23 joueurs. كاين فا كندير كان والدا يتمثل تاكي 23 الا قد زرط باللي اسلغمي انترفاث تاع النوث ولا نسى هذه في 23 مثل اون ليست دو ريزيرفيست لي ريزيرفيست ني اكي نعدد كوال لا نميور ريزيرفيست كيبغي يضرب وكذا كيكون في المسلم دايرين لا يزمر لا خاطر يزمر يون ميور فرحت ام فرحت ام زين فرحت يزمر شحال يكون يسار 4 لا دوبي ماجير فوالا يحبس فوالا الا ميور انا ما نهضر ديك قراف بالفضيل ذا ميور ريك زمرنا ديوغلنا ثربات تاع النوت هكا الا ميم ذي محدث الى حسني نشوف بالنسبه لي فلاس حسني وحليش داني شبايا ربي سي ان ليدر اثيغاردي بور لو جروب بوكو بلوس حليش سي ان جوور فوالا سي ان جوور ديكسبيريونس اون بلوس دو سايرنا اي لي بيرفورمون نولث زاد ترفاث لا غومبي خاصه كان ترفاث سويرنس مشطوحه كي قارنا كان ترفاث لا غومبي خاصة كن ولا حليش ذا ميورار كومام كي دون دو لاسيورونس يزمر دي مودان بلوس يثرف تاعنا دي محدث يتقوش تاكين تفرق ne serait-ce que comme remplaçant ديك الشيء 20 minutes pour assurer un résultat تينغورا خاصو يتسير راه بصح الى يونا منطق دغا كنا دينا في المنطق خاطر سوداني ثمنطق سوداني وعار شويه ديوغال السوداني خاطر اللي توجه راح يتزوروا سكواس مي تيطمع يقال باللي زمرا دوغال يقال باللي يسار مع دوغال غير الا نعيد تسوبليك السوداني كيدي فكره بفشاد كري سيناوينا يون ديما يتسورر الحراره تاع مقرات لا غرين تاكيك ساعه السوداني بو يضرب قليل تيميران تسعنا كذا يعني يسعى في المية ديال افريك يسعى يسلم افريك هو دي ثوره ديال تمورت الانجليز ماشي شامبيون تري فيزيك يزراد ذا يثمنطك يشبه ربي ثمني اللي تاكي ثنكارو زاد ترفاث تونس ثمن اللي تاكي تقمات بالماضي غلط شويه موديش كشمران عيجي يوكنس يمد ثاغوني تسنيضن اثيواليه كني وثا الحال اجل من ولا ثملي نزلت لا كومبي كومام يكشمد 40 ساعه 15 دقيقه ميدي فادر فلو كومام الى دوني ساتيسفاكسيون دو بال قريب يديور غيسوي يثملي ذاكي يقيم كان دارون بلاصون تيدي الشماريش بيربي il aurait dû lui donner une autre chance يوكنا يولي au moins 45 minutes une ميطون هاشو هذه يولي خاصك يزرات يسال فيش تكنيك الناس باللي لي لو ميور بوتور دو شامبيونا مي كومام دي يثملي لي نشفانتي كذاكي سورتو اسوير لا تونيزي اسوير كنا قرنا كنا اغراغلان يشبه ربي كون يسمو فريد نادي تيراجو صار جبان 12 افريل يعني قريب سي وجفان تسخرتك كيزمر يعني بالماضي اديني انت تير باو كدا يورا لي ماشاميكو يعني تيملي تيمات لي مينا جوان دونك دي فنار يعني خصم تاع تاعو بصح فالنتر بويا لافريك كيزمر هادو راه تيملي تيمات ناخر سومي وتا كسر بويا لازي نا لوروب
l'Asie peut-être, parce que l'Asie, il avait les éliminatoires de... Non, mais l'Europe est là. L'Europe où il n'y a pas de date FIFA. La dernière date de la saison, c'est la finale Champions League. ايه فين تبان Voilà. Mais ثورة لا خاف الزمان يعني غتخمم يوكل خاطر رجل تصافي كيف انا راه هات ما الا نتسنى نعطي التمريريين ديونا نادفيرسير افريكان سور ما غادي يليو وايضا يزمر في ديال خاطر اذا كان اسمح لي تلعبوا الماتش كوب دافريك يغاديو شامبيون اون ايكيب d'Amérique du Sud نار d'Asie il a un adversaire qui a les spécificités des adversaires de l'Algérie شكا ثورة السعان ثمورلي ديجا 24 ثلفويا يكتكين ديال كوب دافريكا كينيت كس ثلاثة ديال الجروب الألجيري دونك اذيلين au moins 20 sélections qui veulent jouer des matchs amicaux. ايه بصح خاطر نور الدين تسمح لي كان نور الدين تقنع كيف انا وقبلنا ليه لعبت الجزائر خاطر هاي زمان ساونا حسابات فريد الا قد زرت لي الحاجه اسيني سمحي اسينو وفغادو راكو الجزائر خاطر فغادو راكو تونس راكو المغرب ماشي داكشي نور الدين زدتي ديجا عدى ذاكي التلفزيون تاع النوت يمسلايد باللي يناك باللي وفيغ ديجا ديرنيير مومي رحنا للتراج نبونث ماشي التراج الديرنيير ريونيون يخدم من ذي اديس ابيبا et la CAF il a eu des contacts il a même conclu avec des fédérations ونتي دي سماره وكان ذورار دونك il a eu l'accord يتصرجوا كان لو تيراج مي ها اكدينا انو كاليفي دي لا كوبا لا تونس تكي تونس مصر ها هضره في ويكي تونس الجزائر مصر اكد الجزائر ils ont les mêmes styles de jeu les mêmes spécificités المغرب كيف عيطين اي ثم نيجيريا ما دغلي كونتر تونس ça les intéresse la contre الجزائر c'est le même style de jeu فهمت لا غانا ما دغلي contre مصر ça les intéresse de jouer contre l'Algérie donc il y a des spécificités sans compter même ceux qui ne sont pas qualifiés les sélections africaines ça les intéresse à ce niveau la prise en charge de ce الجزائر il y a les matchs amicaux هذيلين soit des Djaïr dans un pays maghrébin parce que le climat c'est le même climat tu regardes l'Afrique du Sud dans la Zambie فريد كذا عمر لو تيراج وصوراكي اتصي غوغادن عندها سرسن الجزائر يعني قبل هكا قرا ديال بو 2 يعني كسوير ويسين نلا نكون نتسوق هذه وكنا نروح على الثلاثه خاطر نزمر نغليها هاد اكل مصر هاد الكاميرون غانا وبعد اكل الجزائر فينالمون ديال بو 2 يعني كسويره كي ويسين زمرا دينا الجزائر ساعه تصنت مع دي تزوار ندخل واش كاين افريقيا وكان صدق لونطا ما كتقارن في الدون اقسم يعلن هذه ديال لا بول ا لو شابو ا سي لي زونسيان لي ريسون فانكور مصر تونس ولي كان لا كوب دو موند مصر تونس كوت ديفوار غانا نيجيريا وصار شو السيزيام ايكيب لا دي bon qui va avec Tunis dans le Maroc c'est le premier chapeau des équipes que tu peux maîtriser déjà tu vas jouer en Afrique du Nord vaut mieux tomber contre l'équipe de l'Afrique du Nord ديال بي مغربان او نور افريقيا les équipes de l'Afrique du Sud il y a des facteurs que tu maîtrises pas je préfère ادغ معليش وعرن mais je préfère يكون un adversaire snaf même si j'ai des problèmes de climat, il aura les mêmes problèmes que moi, parce qu'on est dans la même zone géographique. Alors que, par exemple, contre c'est pas moi, un exemple, contre le Nigeria, contre le Ghana, contre la Côte d'Ivoire et tout, le climat parce que mais contre une équipe qui est dans la même zone géographique, les conditions de jeu sont les mêmes pour tout le monde. D'accord. قلت بعد 54 دقائق قالت ربويا ك 24 قاعد نظل 3 هذيك التم زورو في عندنا تخبوش افريقيا مدغشقر البوروندي كل موريتانيا بوروندي فيستون لا جيسكا نتاعي ذا موسويسين دوزيام بوتور دي لي زيميناتوار إيجالوني نيجيريا دي بوين 7 يسوين وكان في تربويا كي لا تربويا ونتسكيرا يا سنت 4 الغابون يقول فن
باميونغ شحال يكون ويتسكارا بوركينا فاسو ويتسكارا يا دار سي دي سوربريز نغا انت تصور تاكيت لا لوجيك ريسبكتي من المقرر ساعه ديالها y a pas de régularité de l'Afrique. من شفا الكابون شحال يكون ويزكيرا راه تيخفو شي ناكي تيكلت مزوروت Eh ben 2015 ولاش نيجيريا واش نيجيريا حي ça نكون الجزائر 2 éditions de suite ونتسكارا vraiment parce que c'est pas il y a pas qui c'est problème de l'Afrique il y a pas de travail à long terme toutes les sélections africaines à part مصر تونس فهمت ثم في المغرب ساعات دي بوليتيك على لون تيرم ساعات دي زيكيب دو جون لما ما صار بعد ثلاثه تخرجوا شي انت زفيرتا قيمسين دي فردالو تسكا نعم دي ريزون بوليتيك ماشي فايا ابري وغالد تسجه دم قران ثوره مي سي يافي ان كونتكست سبيسيال ومدلوك تمنى على الستاد اكسيتيرا يعني نغير دينا دي ستاد بور سعيد نو سي ان اوت كونتكست معناه ساعه سويفي يا دي سيليكسيون يا توجور لا ريليف داكور مي دي لافريك يا با سا دونك سي داكور اسقسي فايجوم يعني الجزائر جارت ربويا في مزوريك سانت مع داونت يعني لي فافوري يمزورا ناس لي زاوتسايدر كنقارن ديجا كاينيت بعد لعبه دي مصر سي ديفيسيل فهمت ما بغات تناوي دي مصر الا مصر تيليميني قبل هذا كونت الجزائر معناتها سافي شنو مصر تايرون تاخذ شتاك نو ما مصر مدينه تولي فافوري في مصر نو الله غالب مصر ما تلعب دي الجزائر تنربح كل ما لعب دي الجزائر هي لا كونكورونس ميك قال كاينيت ولكن مزروي لا كوب دافريك الجزائر السفرارات مش كاين لي با فافوريت 2004 نوك تاعي اللي يتسارجوا الجزائر دون ان جروب ديفيسيل مصر كامرون اي با نربح مصر خدم ماتش كونت كامرون الماتش اللي ساهلين كونت زيمبابوي خسريت فهمت c'était ça des Goumzouloui des coupes d'Afrique 82 واحد كوب دي مود النادي يسهل لا كوب دافريك تخسر كونت لا ليبي 86 دونك الا خير نخدم الحرصه في ترفع لا سمحي الحرصي لا ديجا لو فيت كو بالما اسلامي نتربع تاعنا بالماضي كيقارن كي نهضروا حار مصر داوي لا كوب دافريك المي لا بريسيون في ماني يسيري لابار تريوت يسير بالحرصه في ميورالين يسير لابار تريوت باللي قاري ميورارناكي يونم محرس سورتو اشاك فوا سي موداس لو براسار دو كابيتان شغل سيقار كتشني توي ليدر تو جو دون ان غران كلوب سمحي توي ليدر قال كتلعب دون اون ايكيب تلعب لا ليغ دي شامبيون مانشستر سيتي يلاق tu vas mener l'Algérie اكني قارنا كنا تروح لو بلو لوان بوسيبل دي لا كومبيتيسيون هيك ميم سي نكوني نظره نكيني ديول جو سوي بيسيميست كيني صار نكيني جو سوي بيسيميست دينا كيني صار كيفو سيري نوت بوزيتيف شي شي بيسيميست باسكو زريغ باللي ثقفوا واش كاين تفريق اتيوايرا طاس ذي مصر سورتو داكور نمسفهم بيتي سميتي في مساله البرصار تربز وتي فرار خاطر الى بولحي ورشيد ما يغالد اساسي في بولحي ابراهيمي نغفولي ذا نوع على حسابيني لو ليدر ما الا لنا كارفايا كيما بولحي بولحي سي زي يساب بولحي كي تجي لوكازون تخسر عايزيك بولحي سي ان ليدر ناتوريل يسعى الهيفا فهمت ما يفد هكا كيما يهضر المدن الى لو كاريزم فهمت قراتي لي با سوسيال قراتي لي با سوسيال والله كي قارنا كي كنت سيدي والله فيست فامي ويدني غير خاطر شي قارنا قارنا لكن مخدوم سي سا ناتور سي سا ناتور ميم كان مزيان الى هكا مي دي تيران سي لو ليدر ما يهضر ديال الفيسيال sauter cette izhar des vestiaires et Bourhi c'est le seul qui a osé critiquer ses coéquipiers ماتش الجزائر نيجيريا ماتش الكاميرون ذاك من السؤال ديالو يعطيك الصحه الوقت يعطيك الصحه عمر موسى يعطيك الصحه كان دينا اولا نقارو خاطر كفى الوقت دينا ظل شفا ان شاء الله يوت مساميه ان شاء الله تحلو ولا عزير موسوني في المتسبب في يرحم ربي فوزي موسوني هذا سيدي في كربي صبار ان شاء الله يرحم ربي فافاس هو بس كترحم ربي لا اونسيان جورنا لنات فوزي موسوني تنمير تا عمر موسي فايده سعاده تنمير ترفع تكنيك ستوديو سبعه كلمه تنمير ترى لغن تمتكتنا
لا سكريبت ناغي ابتسام اكو سلاخ بوزيان دي سوفا نوفا بس جاكو ديال نرتوفات